اللهم من لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا مكائدا من ناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد واجل فرجا آل محمد اللهم صل علی محمد و آل محمد صلوات تلاوت فرمائیں دعائے مالک سملا مومنین و مومنات دی عبادت قبول فرمائے اللہ بانیان دا صفے ادا وچھایا قبول فرمائے بانیان دے جو مرحومین ہیں حاضرین دے جو متوفیان ہیں اللہ درجات بلند فرمائے مالک سارے مومنین و مومنات نو کربلا و شام دا زوار بناوے اللہ اس بارگاہ نو تا ظہور قائم آباد فرمائے مالک وارث دا جلدی ظہور فرمائے ان دعاواں دی قبولیت واسطے صلوات تلاوت فرمائے ترائے دی پہلے 13 رجب اللہ نے ایک سارے اتے ایڈا وڈا احسان کیتا ہے اسا ہر ساہ نال اللہ دے احسان دا شکریہ ادا کروں قبری شکریہ ادا کروں محشری شکریہ ادا کروں تا بھی شکریہ ادا نہیں ہو سکدا او کیرا احسان اللہ دا 13 رجب کعبے دا عین سنٹر اللہ سانو علی جیسا امام عطا فرمایا مہربانی بھائی مہربانی بھائی مہربانی بچے جی مہربانی بسم اللہ میری شائن علی دی اماں ویرون طواف دی حالت چائن جا امام دے ظہور دا وقت قریب آیا میں آدھونا ماؤں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح انہ دی جنس ہی ہو رہے انہ دی ذات ہی ہو رہے اگر وہ تو سانسا جائے ہوں دے ترائے دی جو بی بی کعبیچ رہیے امام ہی دنیا تے آ گیا کعبیچ ترائے دی بی بی رہیے کوئی میری سین دی نماز تا قضا نکھا حیدری کیا بات ہے یار کیسا عظیم مجمع میں طواف کر رہے ہیں میری سین امام دے ظہور دا وقت قریب آئے قصیدے پیا پڑھنا میں بی بی کعبے دا توری تے کعبے دا در ہی بند بی بی دا قدم رکن امام ہی آمڑے کعبہ ہی بندے کن ونیا سوچین دی کھڑی ہے جہاں ایک معصوم مانا لہجے ایک بچے دی اچھی آواز ہے یہ کیڑی آئے دیوار کعبہ سنجاتا ہی طرح نے خبردار صحب عمر میں علیہ اے دیوار کعبہ سنجاتا ہی طرح نے خبردار صحب عمر میں علیہ جگر گوش فاطمہ بنت اسدات عمران نور نظر میں علیہ آواز قدرت جبریل دیر نہ کر میرے شیر دیوار تو راہ منگے
نزدیک کعبے دے بابرکت اے قدم علی دی ماں دے در بند دیکھ رک گئی بی بی ہویا قدرت دا ارشاد ون جبریل تو جلدی کر پیا آندہ ہی استاد ہے سارے گھر کوئی حیدر نیتا منائے ون کند کعبے دی دھانے کل عیسیٰ دی پیدائش کیتے وچ کعبے جمن دی جا کوئی نہیں در بند ہا کند کنواک پھٹے جبریل تو کوئی اطلاع کوئی نہیں کل مریم خالی ول گئی ہائی ہے گال صفا خفیہ کوئی نہیں کیوں ولیے حسین دا پتر علی کوئی نہ حسین دی نو سیدہ کوئی نہیں جدا فاطمہ بنت اسد آئیے ای گھر وچ کر آگاہ دے وا ہر کند کعبے دی بولا کہ آسین ملو میں راہ دے وا بچے جی ملے دیوار چورا بنا اچھا بھئی کمرہ جو بند ہوئے تالا ہوئے تو چابی گم تھی ونجے تے قیمتی شاید چاونی ہوئے کمرے چوں پہلے تو کوشش کرے سوں بیروں تالا توڑے سوں تالا نہ ٹوٹے تو کنڈا کنڈا نہ ٹوٹے تو دروازہ ڈھہے سوں دیوار کوئی نہیں ڈھہے دا اللہ بنائے دیوار چورا کیونکہ اللہ مزاج دے خالق ہے اللہ مزاج جاندا ہے ایسے لوگ ہیں اگر دروازہ اللہ اپنی قدرت نال ڈھا دے ویا او آکھے نا پرانا دروازہ ہی گلا کھڑائی پرانا دروازہ ہی ڈھائے پہ کیا تھی گیا جو علی دی اماں اندر آ گئی ہے میں کوئی ذاتی علی دی قسم ہے دروازہ ہی کھڑا رہے کنڈا ہی بند رہے امام دی آمد اللہ دیوار چورا چا بڑا ہے ترائے دی پورے مائی اللہ دی مہمان بیٹا ہی اللہ دا مہمان کھانے جنت ہی چوان دے رہن کھانے آن دے رہن اللہ دے سلام ہی آن دے رہن بسم اللہ مہربانی بھی رہن تری جہنی اللہ دے نبی آئے ناو چاچی گھر چلیے چاہ کے بڑی شائن اپنی پاک حویلی چاہ بیٹھی تے محلے دیاں اور تاگین بی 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 کابج گئے ہو پتر چاہ کے آئے ہو تو اکو روکیا کہے نہیں مریم گئی ہے بطول ہے کو روکا گیا آئی میری شین اے ہی میں چاہی بیٹھی ہے اپنے پتر کو علی دو لیٹ ہے انہا عورتوں دو لیٹ ہے آسمان دو لیٹ ہے اللہ دے گھر دو لیٹ ہے بی بی آدھی ہے اس کے اس گھر میں رہتی تھی مریم مگر ایک لمحہ میں اس کو ہٹایا گیا توجہ بھئی اپنے بے عیب آنگل میں بیٹھی تھی میں مجھ کو آواز دے کر بلایا گیا وہ کھجوروں کے سائے میں مادر بنی میری خاطر یہ پردہ لگایا گیا اس کو عیسیٰ ملا مجھ کو حیدر ملا حیدر اس کو عیسیٰ ملا مجھ کو حیدر ملا میرا مریم سے منصب بڑھایا گیا وہ کھجوریں ہلاتی تو گرتے سمر اس کا بیٹا بھی وہ سمر کھاتا رہا تین دن میں تو اللہ کی مہمان تھی میرا کھانا بھی جنہ سے آتا رہا سنو بھئی قصیدہ تیرا رجب دا تیرا رجب والا قصیدہ ویرون یہ جب میں پڑھ دا پیا استاد ہونی تو بھی پہلے دا بھٹی صاحب ہونی دے دور دا نوے قصیدے ڈھیر سارے بھائی پڑھ گئے بڑے سونے قصیدے بہت ہی اچھی مجلس مالک زیادہ رنگ لاونے آؤ تو شیر سنا ماں دیکھو جو بزرگان دی کتنی محنت آئی تو ہدیہ ایک مل کے صلوات تلاوت فرما یہ تاون سجدے کریں ادا ہے جی تاون سجدے کریں ادا ہے
پچھلے جگ سو علی بادشاہ بچے جی نے بسم اللہ جوانیاں میں بسم اللہ ویرو بسم اللہ جی آد سے نہ دو بیبیاں کعبے چاہیاں ایک روکا گیا بھائی کو سدایا گیا انہ دوہاں دا تعارف کرنا او ہائی بی بی میری ہٹائی گئی او ہائی بی بی میری مگر یہ صدیقہ خصوصاً بلائی گئی مگر یہ صدیقہ خصوصاً بلائی گئی کہ علی دی جنگ سناواں جڑے دنیا تو آمد دے بعد پینگے چلی جنگ لڑی پینگے علی او امام علی او جوان پینگے تھی جنگ بڑا بڑا قصیدہ ہے وہ تو پینگے علی جنگ دا حال چا دے ماں اندے بچے اتنا سوڑ سو ماں صاحب صلوات اچھی آواز نال پڑھو بندہ نہیں اللہ دا جکو حیدر نال پیا نہیں بندہ نہیں اللہ جکو حیدر بندہ نہیں اللہ دا جکو حیدر نال پیا نہیں او بندہ نہیں تھوڑا جا سی پار نہیں اولوار نہیں او بندہ نہیں اللہ دا آؤ بھائی جنگ شروع علی پینگے ستے ہیں ویروں انو ایک سب پہ بڑا بڑا نانگ اجدہا ہے علی دے پینگے تو ٹورے جیڑیاں مکے دیاں اور تاں بیٹھی ہیں ساریاں پریشان سپ وہندہ پیئے نقصان دے سی ہک عورت میری سینٹ دا موڈا ہلائے بی بی او نانگ تو اڈے پتر دو پیا وہندے تے متا نقصان دے وے بی بی بے پروہی نال دے کیا دیئے تقدیر گدی وہندی ہے تقدیر گدی وہندی ہے تقدیر چاہی وہندی ہے میں پینگے دے نیڑے آیا سپی میں سر چاہ کے منہ کھولے علی تے حملہ کرنے لگے میری شان فرمیندی ہے یا علی سو جاگ پہلا جہاد آئی امام نے دو ہاتھ ودائے ہی کہا سب تے ہیٹلے جبڑے ہی کتلے پایا سجے پیر دی ٹیک جھولے تے گن کے فرمینے سب پہ ہو کے کیوے آئے شیران دے کچھار تو پہلے سنان میں کون والدنگ مار تو مہربانی کائنات دے ماں کائنات دے ماں سجے پیر دی ٹیک جھولے تے گن کے فرمینے نے سپ ہو کے کیوے آئے شیرہ دے کچار کو پہلے سنان میں کو والے دنگ مار کو ہاں تے کو سختی چایا پی گائے کوئی غاب نہیں جے مچھلی وانگ نچیرا والو میں آئے در کر لا کمال بھائی کمال بھائی بسم اللہ حیدری بچے جی
اچھا بلا سنے نا کہنا دے ماں فرمینے نا سب ہو کے کیوے آئے شیران دے کچھار تو پہلے سنان میں کون والدنگ ماں تو دے کون سختی چاہیے پی گائے کوئی غال نہیں جے مچھلی وانگ نچیرا والمائے حیدر کھلار بسم اللہ جوانی مانو آو ایک بیٹھ جنگ دا حال دیو اے پینگے علی سپنو دو ٹکڑے کیتا ہے ہن پینگا نہیں خیبر بچے نہیں علی جوان نعرہ تکبیر بلند فرمایا تے مرحبی میں ہولے ہولے قلعے تو لہن جو لہ لگے او آکے میدان چھوڑ میری اماں میرا نام مرحب رکھے بچے یتیم ہوئے سن میرے ماں فرمائیں تھوڑا جہاں نیڑے آ نیڑے آئے تو بادشاہ فرمائیں ہونڈا اس کے آکھے حوش آکے میری اماں میرا نام مرحب رکھے میدان چھوڑ مارے ہوئے سن بچے یتیم ہو سنی میرے امام ذوالفقار بلند کر کے ذوالفقار اللہ حق بلند کر کے ادھر پاسے دیکھ کے فرمائیں تک میری پودی نہیں کہیں رانی خان تے چاہا تک ہے بر رکھا چوتھے آسمان مہربانی بسم اللہ جی بسم اللہ جوانی مانے کہ بسم اللہ جوانی مانے کہنا دے مام تلوار اللہ تو چکر کے مرا تو لے کے فرمینے نے تک میری پودی نہیں کہیں رانی خان تے چاہا کمال بھائی پودے سنن میں کمال بچے جی ولی جوانی مانو اللہ بھائی دائے تمام قبول فرماوے مالک تو سنسارے نو ہی سال کربلا تے شام دا دوار بناوے کھا گئی علی دی دھی کو شام ہائے گولی صاحب میں تھوڑے نہیں شام وچ آیا جدا اپنی دھیاں نہ لوویں تے بندہ ٹرے نہ شام دے بازار وچ او ویلے اندازہ تھی ویندے سجاد رات کیوں رونا ہر منزل تے علی دی دھی بازار دے ہر موڑ چا دی چادر دے بچے جی انشاء اللہ جوانی میں بسم اللہ میں نوکر بابا جی شام دا ایک بازاری وے سوار دیکھن سوک حمیدیا ای بازار دا پورے بازار دا سفر اتو داخل تھی ہو جتے بازار مک دے اتنے تک مردا کو سات آٹھ منٹ لگ دن بچے تے مستورا ہوئے تا نو ڈا بینٹ امام حسین گواہ جی تسا کو ڈاہ منٹ لگ دے آئین اتھا ہی ترائے نہیں ٹورین بی بی آدیا ہوں بازار اچ میں 15 آزانہ سنین موزن آزانہ کیا نا اشہاد و انا محمد الرسول اللہ بے آب مچھلیاں و تڑپیا نانا تیریاں گوائیاں پہیاں مل دیاں تری جانی ہے دھیاں بازار اچ پہیاں ٹورین دیر سارے میرے سامنے بزرگ چہرے جھنڈیر صاحب دا ایک بند تاتا لفظی پڑھنا اون دے بعد ویل شروع نو میل اجا ہی شام پرے گئی کھڑ بیڑی سیدان دی پور کو لہ کے جھاگنی پہ گئی پیدل جھاگ نکھا دی گل وی توک تے ہتھ وچ رسیاں رت ملا دی واندی میں صدق ملا دی ہمت دا جائے کشتی پتن دے آوی واہ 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 بسم اللہ انشاء اللہ جوانی مانو آؤ تو کو پرانے رنگ بزرگ والے رنگ میں مصائب سناوا سچا کی میں ویر بھیا دے بیڑی تو پتن تے لئیے اپنا جگر پھٹ گیا
ایواز دے بیادا تھی شام گئی ہے پردیسی اکھوں یار شام شہر دے دارتے ہائے ہائے نو میل توریا مستورا پیدل ذرا کرنی ہے دی ستور دے اے سار دے رات رو دا پیو با کردا تھی گئے نزخا آم جگر دے نو ویر مرا کے بہت رائے بھیلی دور شام دے پاسے بابا تری جونے میں تر نو کرا پترا دے سرحن نے راتے تلے ماوا تر آ گئی ہائے ہائے اے مجمع میں مجمیں کوئی ہونے مستور آ کے آکھے بھرا وہ بدماشا میڈا برکہ لٹے تو آدھے کہیں دشمن دی دھیوی ہوئے ایک بہکو آکھ سو دشمنی دے بھرا ونال یہ ساری غیرت غریب امیر ان دے سر تے چادر ون لے سو علی جے بادشاہ دی دھی آئی ہر موڑ تے چادر ون بسم اللہ جوانی میں نوکرا جوانی مانے ہر بول تبیوں نے ہکا چادر منگی ایس ہر یہ چادر دیو میں علی دی دھیاں میں دماغی دی بھین اللہ تنہوں زندگی چھیک دفعہ شام لے ونجے شام دے بازار دیکھو روشن دان موجود ہیں جی تمہاری سینڈ کو تحفے مل دیا ہے تحفے یو جہاں مل دیا ہے جی سینڈ کو تحفہ ملیا لباس سرخو بنیا ہے ات حسین کو اکنا پڑھو قرآن بدماش لوگ ان بھیند پردہ بچوانی ہکا عورت نال علی کو آ دیئے او پیا دیئے نمازی دی بھیند پہلا پتھر میں مرے سا یا گلو سنیے جے کو حسین اممہ سے دیند آئی فیضائی دے پاسے دے کے آ دیئے ہاتھ پتھر نچا ہی بھی آن دی ماں ہاتھ پتھر نچا ہی بھی آن جی بابا جی جی بابا بچے جی ہونی میں نوکرہ تیدا روکے آ دیا یہ ہاتھ پتھار نچا ہر بھائی پتھران دی بارش کجا شام دے رضی لوگ کجا علی لجپال دیا دیا میدان کربلا مر گئی ہوئے آشام نہ آئی ہوئے بلکہ مری سین دی نالین شام نہ آئی ہوئے درجات بلند میں میرے استاد مجھے دبا سونی دے اور فرمے نے ہونے آنے کی یو جیا موڑا ہے پتھران دی بارش آئی ہے دیرا تو دیکھے آدھی ہے آج بھیر بزار دیا گئی ہے آج بھیر بزار دیا گئی ہے تیری معصومہ گھبرا گئی ہے تیری معصومہ گھبرا گئی ہے انہیار تدی سوگا تکنو بیو
پتھر دی برسا تکنو میری چادر رنگ بدلا. کل بھائی شاعر چادر لکھی ہے, شامی چادر کوئی نہیں, وہ کوئی لفظ نہیں ملتا, لکھے کیا اگر چادر ہو گیا بھرے مجمع تیرا کوئی بنا کے آئی ہے بھین تمل تالا ویرون کوئی چادر دے منگوا پیرون ہنی بھینی باجھلی تا ویرون نزدیک کچہری آئی جی. Yeah.